بسم الله وعلى بركة الله نبدأ. تم هذا التصوير في منزل السيد أبو علي قرية الحجاج، وهذا الاختراع من قبل الأستاذ علي صالح. وكما ترون توزيع الشاي بطريقة ميكانيكية بدون جهد عضلي وبدون تكلفة. كما ترون الشاي قادم إلي. بالله بلا زحمة شوي ردت تدلل عني على الريبولت الآلي. فر لي هذا استكان دورة كاملة يكفي، شكرا. قد منا اياه على المعذب نفسه وما رد يدعم الصلاحية. جيد. كثير من الناس اعزلت من اهاليته بسبب توزيع الشاي. بالله انطي شكر الخالي ابو علي. شكري شكر شكر. شاي مر، هذا الواحد يقدر يعني يتدلل على المعذب لأن ما يبذل جهد. كما ترون الشكر قادم إلى الخال العزيز أبو علي. خال لا تطمع بالشكر، حيل شوية خليل شوية. شكرا. أنا حق الحلا خليني آخذ لي خاشوقة شكر. بسم الله. بعيدة والله علي شوية، حيل الله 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 شوي نوب نوب. جيد. لا تكبي الاستكان، تحكم بآلية حتى تصويرنا ما يفشل. بسم الله. هذا آخر ما توصل إليه جبور في عملية توزيع الشاي، ونشكركم.